ናይቶም ከባቢታት አጥቂዖምና ኢሎም አለው ናይ ክልል አምሓራ ተሓባሪ ቤት ጽሕፈት ምክልኻል ሓደጋን ውሕስነት ምግብን ብወገኑ እናሓገዝኩ እየ ኢሎ ኣብ ጉዳያት ጸጥታ ካብ ክልቲኦም ክልላት መልሲ ንምርካብ ዝተገብረ ፈተነ አይሰለጠን ይብል ጸብጻብ አስቴር ምስጋናው ካብ ባህር ዳር ሓባራዊ መድረኽ ህዝቢ ምስ ህዝቢ ክልላት ኦሮሚያን ቤንሻንጉል ጉሙዝን ኣብ ከተማ ግንቢ ተኻይዱ ናይቲ ህዝቢ ሰላም ዝዘርጉ ሰባት ናይ ምቁጻር ተግባር ሓይሉ ከም ዝቕጽል ኣብቲ መድረኽ ተገሊጹሎ ቪኦኤ ዝዘራረቦምን ኣብቲ መድረኽ ዝተሳተፉን ኣብቲ ከባቢ ዝነብሩ ተወለድቲ ቤንሻንጉል ጉሙዝን ኦሮሞን ሰላም ናብ ንቡር ተመሊሱሎ ኢላ እቲ መድረኽ ንሰለስተ ዞባታት ምዕራብ ወለጋ ቡኖ በደልን ካማሻና ዝዋስን ቦታ ምክያዱን ርክባት ሰለስቲአን ዞባታት ዝሕይል እዩ ኢሎም ምክትል ሓላፊ ቤት ጽሕፈት አተሐባባሪ ሓበራዊ ሰላምን ልምዓትን ክልቲአን ክልላት አቶ ዲንሳ አመንቲ በመሰረት ጸብጻብ ናኮር መልካ ውድብ ዴሞክራሲያዊ ምትሕባር ትግራይ ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ፖለቲካዊ ምንቅስቃስ አመራርሓን አባላትን እቲ ውድብ ነካይድ እናሃለው በመንግስታዊ አካላት ማእሰርትን መውቃዕትን አጋጢሙና ኢሉ ፖሊስታ ከተማ በወገኑ ዝተወቅዐ ይኹን ዝተኣሰረ ሰብ የለን ካብ ሕብረተሰብ ዝተዋሃበ ጥቆማ ግና መንነቶም ትካላት ወይ ድማ አካላት ንምሕታት ናብ ቤት ጽሕፈት ፖሊስ ብምውሳድ ሓቲትና ሰዲድናዮም ኢሉሎ ሙልጌታ ዝባሃት ወሰኽለዎ بقدم تمال السولوس أبى كتم شرن داس لاس 4 أبلاتن أمرار حان ود ديمقراطية ومتحبار تجري أبى زعرف الهوتيل النازتين هلو أمرار حتى كتم مس أكلات تاب حبر مخنا بتزلوا الكفلاتهم أنجلاتي عمنا لما حلافي ودا بهزبي تودب أيتم وكون نزللهم زعرف له كفلي كم استفتشين بتوسع خدمة أبلاتهم كم استوقعن نابت أبي بوليس بمساعدة ناس 3 ساعات تأثيرهم كم تصنع تزاربهم. شلبي كمان أنا قلت بقى يصير فرح معنا بقرر نوعه كشابه أمه ودحسه ونعنا ونفضلنا من كرمنا فرحنا خير فرح انفاس نستعر ينبر كالي إحنا بنفس فرنا يوم وإنجل أين مرن نبت أبي بوليس توصلوا أولتنا مرارحن نمنتاي زيف قدهم أخوات كايد ومبالدما كم زفرار حواميم أيتم وكون نزللو زجلتهم أبز قدايت أميتو نحلافي متراي جبن بيت صحفة بوليس كتمشرن داس لاسة إنسبكتر سفري جرماي حاتيتنا ضد متمالي حبرت سبت كبابي زي المود من قص قاسر ينايلو بذهابو تقوم مسرت ناب تزعرف له هوتيل خيدنا نتوم أكلاتنا بيت صحفتنا وسيدنا من نتوم حاتيتنا أبوش 10 دقائق دما ناب سرحام كمل سو جيرنا يوميلام مننتكم نمرقاقاتنا إلا تزارارينا ودياو أوشت إسرا دقيقة مننتهم سراقاقاتنا ودياو ناسرين ينبر زتا أسر يلن زتا وقعون يلن دقيمهم قرمي ونحاتتهم نانيرم يوم تويعهم قليلهم توقع أسر يلن سوء عندهر أكال خوين استدافع عندهر حالي دما نحن نتحقينا نخبر زلنا مخصاصي خيريو ريدو دمس أمريكا مولجيت هاتبها مغلم رئيس ليكان باباسات روما كاثوليك فرانسيس تمالي أم موزامبيك أبزعتولو بريزيدانت تهاجر فيليب نيوسي حاويسو أشحات أزيوم استحقوس موزامبيكاويان تقبلهم توم رئيس ليكان باباسات أبتا دبوب أفريكاوي تهاجر نفلما جزي يوم عدت سقبرو زلو مني أفرق تغربيا رئيس ليكان باباسات فرانسيس تمالي ربع عب معرفو نفرت مبوتو أبزعتولو جزي أزيو بزو حزب تقبلوهم ብዙሓት ደቂ ኣንስትዮ ባህላውን ስእልቶም ርእሰ ሊቃነ ጳጳሳትን ዝተሓትሞ ክዳውን ተተኸዲነን ተቐቢለንኦም ቅድሚቲ ኣብ መፑቱ ምእታዎም ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ብዓብላሊ ሞዛምቢካውያን ብዝዛረቡ ቋንቋ ፖርቹጋል ብዝተቐረጸ መልእኽቲ ከም ዝብል ኣመሓላሊፎም ነይሮም እዮም Estáis todos en la miña oración. Así yo pelo momento de vos encontrar. ንኽሪኤኩም ተሃንጥየ ኣለኹ ኩሉ ግዜ ኣብ ጸሎተ ኢኹም ኣብ ሞዛምቢክን መላእ ኣፍሪቃን ሰላም ንኽኸውን ዕርቂ ክመጽእን ናብ ኣምላኽ ኣብ ዝገብሮ ጸሎተይ ክጽምበሩን ዕድመኩም ኢሎም ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ኣብቲ መልእኽቶም እዚ ሓያል መልእኽቲ እዩ ዝበሉ ሞዛምቢካውያን ብፍላይ ኣብ ጽባሕቲ ኣብ መንጎ ገዛኢ ፓርትን ተቃዋሚ ፓርትን ነተን 16 ዓመታት ዝጸንሐ ጨካን ኩናት ሕድሕድ ንኸብቅዕ ኣብ ቀረባ ዝተገብረ ስምምዕ ብምዃኑ እውን ይብሉ رئيس ليكان باباسات فرانسيس عبدنا 3 معلتات ناي موزامبيك عدتهم مس ابالات بارلاما من اسياتن مرحت هايمانوتن كراخويهم كت مدرك غبرون تثبيت كم زلو غليزمالهم رئيس ليكان باباسات فرانسيس دحرناي موزامبيك عدتهم ناب مدغاسكارن موريشيسن كبصحيهم ناب اتنون زتقارص ملእኽቲ ሊኢኹም ኣለዉ
هيريكين دوريان ننا يونايتد ستيتس وسن مايات مأخلاي أطلانتيك لما عند حمص بزهي قوارت زنابن حيال نفاسني قطقط الله عميق مريت وسنا وسن مايات بخلت مترو براخي مايات كي وحاطا سيقات الله أبدو يونايتد ستيتس ان مكسيكون بنا يونايتد ستيتس أخبر تحقي دوب أبز حالف عامت كاب ولدهم استفيريو فلسطنياتات قولعوت بخبيد تسفى مقراز ناداي نايزي مهلاو سمعيتين بكالو تكبرتنا امروت عناز تساقماتي ساقوي كمزلو حدا من قستاوي أكلات يونايتد ستيتس لما عند ربع كاليسو قدماء منستر بريطانيا بوريس جونسون حاوم كاب منستر أبال نت بارلمان كمزور دو لما عند حمس دحر مقلازهم كالي فتنا قاتي ممالو أمو داتا بجوجل زونن يوتيوب أقل فيديو زي حقاوي أقباب نايول كحبريتا كاب قلعت وسيدون نخالوت أحلف هيبون بزبل نزقربو كسي 207 مليون دولار كخحس تسمعوا زينا عبزي في السم يعني أنا قبل زيري دود مصي أمريكا أيو دونجيو زبط حنا زينا الله خاص عبالكم لو محمش تمسكرم كل تشحن عصرت شعطن أبقام بالله أبلع الحانت ناي قبار سناي مكينا نستفد صمن كلتا صراحتنيا تاترديت قتلن متقعتي بإثيوبيا حبرات من قصات حباباري سواء أو رديت مستر ستيفن وير أمامو أتريوام أو جزام الله أتوم صراحتنيا تاترديت أبت كبابي أب معوب سدتنيا تات نزقات أما سنكر قدلت أما قاقبا هزوز هناسي مقبين الزهب مأخل زحقزو الزنباريام ناب ريبورت كنكتصل أب إثيوبيا زمت عامت ككاب تمدي بأبد الله قراو مرجع أستاد كلت 250 شح أفت سمتي كم زوافر بورد مرجع تهاجر أفليت الله زي شاراونتهم أفت سمتون بصنعو كم زتصارة أدو بمبر اتبورد أفليتنا الله ملسكاتشو أمهاي كاب أديس أبابا ليهو تولد ولد جبريل كارباي ወይዘሪት ብርቱካን ሚደቅሳ አደመንበር ቦርድ ምርጫ ኢትዮጵያ ተማሊ ጋዜጣዊ መግለጺ ሂባ ነይራ ቅሬታታትን ጥርጣሬታትን ዘልዓሉ ሕቶታት ወነሮም ብፍላይ ንተኣማንነትን ገለልተኝነትን ነቲ ቦርድ ብዝምልከት ብርክዝ ዝበሉ ሕቶታት ብዝተፈላለዩ ሰባት ምቕራቦም ሕጂውን ብዙሓት ወገናት ነቲ ቦርድ ምርጫ በጥርጣሬ ከም ዝርእይዎ ዝሕብር ይመስል ወይዘሪት ብርቱካን ክንሕተት ግቡእ እዩ ድሕሪ ምባል እንተኾነ ነቲ ጥርጣሬ ዝኸውን ጭቡጥ መበገሲ እንተዝቐርብ ጽቡቕ መልሲ ከዓ ንምሃብ ምጥዓመና ኢላ ንሳት መርሖ ትካል ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ናፃን ዘይሸራ حدا منقدي كلهم بارتات زهلو ومرئتو زغربلو منقد مخفاتيو سلازي دحريو بقعتهم مسرقا قصنا أبي خللاتو زساتفو بارتات مزعبا نفس وكف سب زلو ومرئتو نسمع المسرح كهلو النايو توسخ مزرايون كنقبرينا أبزربانا إز قدم زينب السرار حايو ويزريت برتقانا تحيزا بب خبابيو زلو حبرة سب ናይ ሲቪል ማሕበረሰብን ውድባትን ዝመሳሰሉ ኣካላትን ኩሎም ንገለልተኝነት እቶም ኣፈጸምቲ ኣብ ምርግጋጽ ልዑል ተራ ከም ዘለዎም ኣብሪሃም ኣብቲ ጋዜጣዊ መግለጺ ጎሊሑ ካብ ዝተልዓለ ሕቶታት ኣብ መንጎ ፓርቲታት ፖለቲካን ቦርድ ምርጫን ተፈጢሩ ብዛዕባ ዝተባህለ ሓርፋፍ ርክብ ክኸውን ከሎ ብፍላይ ቅድሚ ሳምንታት ብፓርላማ ኢትዮጵያ ብዝወፀ ሕጊ ቅሬታ ዝተሰምዖም ፓርቲታት ፖለቲካ ድምፆም ምስማዕ ቀፂሎም ኣለዉ ከምኡውን ናብ 50 ዝጽጉዑ ፓርቲታት ተቃወምቲ ኢና ዝበሉ እቲ ሕጊ ከም ዘግለሎም ብምግላጽ ብጽኑዕ ይቃወምዎ ኣለዉ ብፍላይ ድማ ንፓርቲታት ምዝገባ ንኽልልን ንሃገር ለኸን ፓርቲታት ከም ቀደም ተኸተሎም ናይ 14,000 ሰባት ፊርማ ምሕታቱ ናይቲ ሕጊ ኣግላልነት ሓደ መርኣያ ኢሎም ምክርኻሮም ኣብቲ ጋዜጣዊ መግለጺ ተላዒሉ ነይሩ መልሲ ኣደመንበር ቦርድ ምርጫ ብርቱካን ሚደቅሳ ይሄ አሁን የወጣውን ህግ በተመለከተ የምርጫና የፖለቲካ ፓርቲዎች ህግ ማለት ነው ነዚህ ህግ ብዝምልከት ሰለስተ ጊዜ ሰፊሕ ሚይት አካይድና ኢና ኣብቶም ዋና ዝተባህሉ ናይ ሕግ ምምሕያሻት ኣብ ዝርዝር ጉዳያት ኣፈጻጽማ ብዝምልከት ኣብ ዝተፈላለዩ ሰለስተ መድረኻት ተመያይጥና ኢና ኣብቲ ምይይጥ ህወደግን ካልኦት ውድባትን ተሳቲፎም እዮም ኣይ ኣኸለናን ምባል ጸገም የብሉን
ኣይረኣናዮን ተሳቲፍና ኣይንፈልጥን ምባል ግን ሓሶትዩ ንሕና ዓላማና ዝሕሸ ምርጫ ንምክያድ እምበር ከምቲ ናይ ቀደም ንፖለቲካዊ ፓርቲታት ዘይሳተፈ ምርጫ ንምክያድ አይኮነን። ፓርቲ ሆኖ ሲደራጁ ፓርቲዎች ሊያደርጉ የሚገባቸውን ተግባራት ሊያከናውኑ የሚችሉበት አደረጃጀት ወይም አቅም መኖር አለ። ፓርቲታት ፓርቲ ኮይኖም ክቆሙ ከለው ክገብሩ ዝግባእ ነገራት ኣሎ። ካልእ ናይ ማሕበራት አወዳድባ ክህሉ ይኽእል እዩ። እድራት ኣሎ፣ ዕቁባት ኣሎ፣ ንሳቶም እውን ዕላማ ኣለዎም። ናይ ፖለቲካ ፓርቲ ግን ንምንታይ እዩ ዝቀውም? ፓርቲ ዝቀውም ንዝተወሰነ ክፍሊ ሕብረተሰብ ወኪሉ ድምፁ ከም ዝስማዕ ገይሩ ኣብ መወዳእታ ስልጣን ከም ዝሕዝ ንምግባር እዩ። ስለዚ እንተወሓደ ነዚ ቀጥዕታት ዘማልአ ፓርቲ እዩ ከም ፓርቲ ኮይኑ ክምዝገብ ዝኽእል እምበር ሒደ ሰባት ተኣኪቦም ፓርቲ ኢና ስለዝበሉ ፓርቲ ኣይኮኑን እዮም። እዚ ኣሰራርሓ እዚ ኣባና ዝተጀመረ ኣይኮነን፣ ኣብ ካልኦት ሃገራት እውን ዝፍጸም እዩ ዝበለ ታደ መንበር ቦርድ ምርጫ ኢትዮጵያ ብርቱካን ሚደቅሳ እቲ ቅሬታ ግን ምጽብዮ ነገር ኢላ ካብ ዝተፈላለዩ ጋዜጠኛታት ዝቐረበ ካልእ ሕቶታት ኣብ ዝዋን እዚ ኣብ ገለ ኣባላት ፓርቲታት ፖለቲካ ማእሰርቲ ፍጸም ከም ዘሎ ብምሕባር እቲ ቦርድ ኣብቲ ጉዳይ እንታይ ይገብር ከም ዘሎ ዝተሓተተት ወይዘሪት ብርቱካን ካብ ሕጋዊ ኣሰራርሓ ወጻኢ ተኣሲሮም ዝተባሃሉ ኣባላት ገሊኦም መፍትሖም ድሕሪ ምግላጽ ጉዳዮም ብቤት ፍርዲ ዝተታሕዙ ተጠርጠርቲ ብዝምልከት ግን እቲ ቦርድ ክገብሮ ዝኽእል ነገር ከም ዘየላ ረድያ። ነቲ ጥርዓን ዘቕርቡ ፓርቲታት ፖለቲካ ግንባር ሓርነት ኦሮሞ፣ ፌደራሊስት ኮንግረስ ኦሮሞ ከምኡውን ናይ ኣምሓራ ብሔራዊ ምንቅስቓስ ምዃኖም ወይዘሪት ብርቱካን ኣብቲ ጋዜጣዊ መግለጺ ጠቂሳ ነይራ። የቅኔልና ዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ መደብ ጥዕና ቢሮ ሓለዋ ጥዕና ክልል ትግራይ መጠን ምግፋሕ ቫይረስ HIV AIDS ከዓገት ዝኽእል መድሃኒት ኣብ ምትእትታው ካብ ዝርከብ ኣብቲ ቢሮ ኣብ ምክልኻልን ምቁፅፃርን ሕማማት ክኢላ ሕክምና ክትትልን HIV ኣይተበሪሁ ኪሮስ ገሊፆም ኣለው። ኣይተበሪሁ ኩነታት HIV AIDS ኣብ ትግራይ ካብ ግዜ ናብ ግዜ ዝርግሑ ብምውሳኽ ኣብ ብርኪ ለበዳ በፂሑሎ ኢሎም ኣለው። ኣለም ፍሳ እዩ ዘራሪብዎም ንመደብ ጥዕና ቀሪብዎ ኣሎ። ጽቡቕ በሪሁ ቅድሚ ናፍቲ ንሎሚ ከነውግዐሉ ዝሓሰብክዎ ዛዕባ ምእታውና ኩነታት HIV AIDS ኣብ ትግራይ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ምስ ዝሓለፈ እዋንና ነጻጸርካ? ኩነታት HIV ዝርግሐ ኣብ ክልልና ክርአን ከለና ኣብ እዋን ኣብ ለበዳ ወይ ከዓ ካብቲ ትፅቢት ዝግበረሉ ንላዕሊ ዘሎ ብዝርግሐ መጠን ክርአን ከለና 1.3 ሚእታዊ ዝርግሐ HIV ከም ክልልና ኣሎ ማለት እዩ። ቅድም ክብል ግን በሪሁ ብፍላይ HIV AIDS ትኩረት ገይሩ ሰፊሕ ናይ ምልዓል ስራሕቲ ብጠቕላላ ብክልል ብዝርከባ ሚድያታት ንበሎ ብናይ ስነ ጥበብ ሰባት ንበሎ ብጣዕሚ ይስራሕ ነይሩ። ሎሚ እሱ የለን እንደገና ለበዳውን እናሰፍሐ ዝኸይድ ዘሎ እሞ ክልተ ማይ ጓነፅ ዶ ንምንታይ ተሪፉ? ተወከሊ ቅድሚ ሕዚ ስፍሕ ዝበሉ ናይ ሕብረተሰባዊ ምልዓላት ስራሕቲ ይስርሑ ነይሮም እዮም። ኩሉ ካብ ላዕለዋይ መሪሕነት ጀሚሩ ክሳብ ታሕቲ ሕብረተሰብ እውን ግንዛቤ ኣብ ምፍጣር ይኹን ካልእ ነገራት ይስርሑ ነይሮም እዮም። ኮይኑ ግን እዚ ስራሕቲ ምስ ናይ ቀደም ክነወዳድሮም ከለና ኣብቲ ግንዛቤ ምፍጣርን ሓላፍነት ወሲድካ ኣብ ምስራሕን ዘሎ ድኽመት ከም ሓደ ብዋናነት ይረአዩ። ስለዚ እቲ ቀንዲ ክመሓይሽ ዝግብኦ ወይ ከዓ እርምቲ ክግበረሉ ዝግብኦ እውን ኩሉ ዝምልከቶ ኣካል ኣብዚ ሓላፍነት ወሲዱ ዝርግሐ ዘሎ ናብ ታሕተ ደረጃ ንኽወርድ ህዝቢ እውን ከም ኣመራርሓ ከም ህዝቢ ንሕና እውን ከም ሰሙያ ክሰርሐሉ ዝግበአና እዩ ማለት እዩ። ሓደ ሓበሬታ ረኺበ ኣለኹ ዝኾነ መድሓኒት ካብቲ ዝነበረ ዝተፈለየ ከም ትረኽቦ እሞ እስኪ ኣላልየ ንስኩም ከመይ ዝበለ መድሓኒት እዩ? ኦኬ ኣብዚ ሕዚ እዋን ከም ሃገር ወይ ከዓ ኢሉ እውን ንሕና ከም ክልልና ምስ ቅድሚ ሕዚ ዝነበሩ ናይ ፀረ HIV መድሓኒት ነቲ ቫይረስ ኣብ ምፅዋር ንእሽተይ ድኽመት ስለ ዝፈጠሩ ወይ ከዓ ሬዚስታንስ ስለ ዝፈጠሩ ሕዚ ሓድሽ መድሓኒት ነቲ ናይ HIV ቫይረስ ኣብ ናይ ወዲ ሰብ ዘሎ ናይ ምብዛሕ ክእለቱ ክዓግዝ ዝኽእል ሓድሽ መድሓኒት ከም ክልል ይኹን ከም ሃገር ተኣታቲሎ ንሱ ከዓ ንሰሙያ ጥዕና ስልጠና ሂብና እቲ መድሓኒት እውን ከም ሃገር ይኹን ከም
ክልልውን ናብ ኩለን ናይ ፀረ ኤችአይቪ መድሓኒት ግልጋሎት ዝህባ ጥዕና ትካላትና ኣብ ምትእትታዊና ዘለና ስለዚ ከዚ ነታታትዎ ዘለና መድሓኒት ነቲ ቫይረስ ንሱ ናብ ዝሓሸ ደረጃ ናይ ምውራድ ናይ ምብዛሕ መጠኑ ክዓግዝ ዝኽእል ተባሂሉ ፍቱን ዝኾነና ውፅኢታዊ ዝኾነ መድሓኒት ናብ ምትእታው ንርከብ ዘለና እንታይ ክግበር ኣለዎ በዚ ኣጋጣሚ እዚ ተጠቃማይ ከመይ ክበፅሕ ኣብ ኣጠቃቅሙ እንታይ ክግበር ኣለዎ ኦኬ ነተጠቃማይ ኩለን ጥዕና ትካላትና መድሓኒት ንሱ ብኸመይ ይረኽቦ ዝብል ስልጠና ሂብና ኢና ቀረብ እውን ከም ሃገር ተዓዲጉ ኣብ ክፍፍል እዩ ዝርከብ ዘሎ ስለዚ ክልተ መከፋፈሊ ትካላት ኣለዋና ኣብ መቐለን ኣብ ሽረን ዘን ትካላት እዚኣተን ከዓ ኩሉ በቲ ፀረ ኤችአይቪ ሕክምና መድሓኒት ዝርከብ ሕሙምና ዝኣክል ኣብ ምክፍፋልን ዘለዋ ስለዚ እዚ ንሰርሕ ኢና ዘለና እቲ ጥዕና በዓል ሙያና እውን መድሓኒት እዚ ንሕሙም ከመይ ገይሩ ክወሃብ ዝብል ዝርዝር ስልጠና እውን ተዋሂቡ ተግባር ኢና ኣቲና ዘለና ያው ጀሚርና ኣለና ብዝበለጠ ካብ ሰነ ወርሒ ንኩሎም ቅድሚ ህዚ ፀረ ኤችአይቪ መድሓኒት ዝጥቀሙ ዝነበሩ በቲ ክራይቴርያ ወይ ከዓ በቲ ረቑሓ መሰረት ናብዚ ሓድሽ መድሓኒት እዚ ከኣቱ ዝኽእሉ ብኡ መሰረት እናሰርሕና ስልጠና እንዳሃብና ኣብ መስርሕ ኢና ነብዝና ያው ካብ ንጅምሮ ኦልሞስት ነቶም ሓደሽቲ ዝተረኸቡ ካብ ሚያዝያ ኢና ጀሚርና ንነበራት ቅድሚ ህዚ ዝወስዱ ዝነበሩ ከዓ ካብ ሰነ ጀሚርና ክሳብ መስከረም መጨረሻ ናብቲ ሓድሽ መድሓኒት ንኩሎም ክነእትዎም ዝብል መስርሕ ሒዝና ኢና ንሰርሕ ዘለና ማለት እዩ ኣብ መወዳእታ ምናልባት ለበዳ እውን ዓበይ ከይተሃልዩ እቲ ናይ ግንዛቤ መጨበጢ ስራሕቲ እውን እናተረፈ ከይተሃልዩ ክልቲኦም ንበይኖም ድሕር ገምጊምኩሞም ንቅድሚት እንታይ ተሓስበ ነገር ኣሎ ማለት ብመድሓኒት ጥራይ ዓገትና ክነብር ትኽክል ሕዚቲ ዝርግሐ ኤችአይቪ ከም ክልልና ክሪአን ከለና ልዕሊ ለበዳ ኢና ዘለና ሓደ ነጥቢ ሰለስተ ከም ተቀደም ኢለ ዝነገርኩኻ ሕዚ ግን ሃገራውን ክልልን ስጉምትታት ክወሰድሎም ተባሂሉ ከም ሃገር ይኹን ከም ክልል ብፍላይ ናይ ክልልና ርእሰ ምምሕዳር ዝመርሕዎ ናይ ኤችአይቪ ኤድስ ቤት ምኽሪ ኩሉ ብመራርሓ ዘሎ ይኹን ብሕብረተሰብ ይኹን ከም ሶምያ ኣብዚ ዝርግሐ እዚ ንምዕጋት ስፍሕ ዝበለ ኢኒሽቲቭስ ወይ ከዓ ተበግሶታት ተወሲዶም ኩሉ ኣካል እውን ኣብ ዝርግሐ እዚ ንምዕጋት ኣብ ሓደ ምርዳእ ተበፂሕሉ ኩሉ ሓላፍነቱ ዝወስደሉ መንገዲ መድረክ ኣካይድና ኢና ቅድሚ 2 ሰሙን 3 ሰሙን ዘን ካብኡ ቀፂልና ከዓ ኣብ ሕብረተሰብና ሰፊሕ ዝኾነ ናይ ኣዌርነስ ብፍላይ ከዓ ንኤችአይቪ ተቃላዕነት ኣለውን ዝበሃሉ ክፋል ሕብረተሰብ ሰሊና ብምርካብ ብምምሃር ክምርመሩ ከም ዘለዎም ብምግባር ተመርሚሮም ከዓ ውፅኢቶም ዝፈለጡ እውን ናብ ሕክምና ክኣቱ ክእሉ ከም ዘለዎም እዚ ሰሊና ኢና ነብዝ ዘለና ስለዚ ስራሕና ንመነመን እዮም ተቃላዕቲ ኣብ መነመን ኢና ንሰርሕ ዝብል ተቃላዕቲ ነፂርና ብኸመይ ንረኽቦም እውን መንገዲ እዚ ኩሉ ምርዳእ ተበፂሕዎ ኣብ ታሕቲ ዘለውን በዚ መሰረት ኢና ንሰርሕ ዘለና ያው ህዚቲ ሓደ ምርዳእ ተወሲድሎ ማለት እዩ ኣይተበሪሁ ኣብ ተፃባበ ግዜ ብተገዳስነት ንዝሃውን መብርሂ ኣዝየ ዘመስግን ድምፂ ኣሜሪካ ሬድዮ ኣለም ፍስሓ ካብ መቐለ ጀግናልና ኣለም ናብ ካልኣይ ፀብፃብ ክንሰግር ኣብ ትግራይ እዩ ዘፅንሐና መጠን ምድኽዳኽ ብህፃናት 41 ሚእታዊ በፂሕሉ ኢሉ ኤጀንሲ ስታቲስቲክስ እትክልል እቲ መጠን ንትግራይ ብደረጃ ሃገር ኣብ ቅድሚቱ ይሰርዓ ይብል እቲ ስታቲስቲካዊ ሓበሬታ ሙልጌታ ኣፅብሃ ኣብቲ ሪፖርት ተመስሪቱ ዝለኣኾ ሪፖርት ይቕፅል ኣብ ኩለን ወረዳታትን ከተማታትን ትግራይ ዘሎ መጠን ድኽዳኽ ንምፍላጥ ዝተኻየደ መጽናዕቲ ከም ዝሕብሮ በብርኪ ሃገር እቲ ጸገም ኣብ ትግራይ ዝዛይድ ምዃኑ እዩ ውፅኢት መጽናዕቲ ንዝምልከቶም ኣካላት ኣብ ከተማ መቐለ ዘቕረቡ ዶክተር ኣፈወርቂ ሙልጌታ ኣብ ዕድሜኻ ዝነኣሰ ቁመት እንድሕር ሓደ ህፃን ስታንትሊ ይበሃል ምስ ዕድሚኡ ዘይኸይድ ክብደት ዘለዎ ቆልዓ ድማ ክብደት ይበሃል ዌስቲንግ ማለት ድማ ያው ምስ ቁመቱ ዘይኸይድ ክብደት ዘለዎ ቆልዓ ማለት ወይ ኢማሸትድ ዝኾነ ዕብራን ዝበሃል ወይ ዒባራ ቆልዓ ማለት ስለዚ ሰለስቲአን ኢና ንርኢ ኣብ ተጋሩ ህፃውንቲ ብዙሓት ሕማማት ዝበሃሉ ተመሓላለፍቲ ሕማማት ምስ ጥሜ ዝተተሓዘ ሞት ድንቁርና ዝብልዎ ወይ ዘይምምሃር ሞት በኣጠቃላሊ እንደገና ድኽነት ኣብ ዓለም እንተርኢናዮ እንዳቐነሰ እዩ ዝኸይድ ዘሎ እዚ ማልኑትሪሽን ንብሎ ወይ ምስ ስነ መዓዛ ዝተተሓዘ ሽግር ግን እንዳቐነሰ ኣይኮነን ዝኸድ ዘሎ እንዳወሰኸ ይኸይድ ኣሎ ከምዚ ትንብል ግን ክልተ ዓይነት እዩ ዘሎ እዚ ማልኑትሪሽን ንብሎ ነገር ፍርቁ ወይ እቲ ሓደ ዓይነት ሕልፊ ብምብላዕ እዩ እቲ ሓደ ዓይነት ማልኑትሪሽን ድማ እኹል ዘይምርካብ ስለዚ ክልቲኦም እዮም ኣብዚ ማልኑትሪሽን ትንብል ተለናስ ክልቲኦም እዮም
بتصقم مغاغبا بزفطر دخداخ مخنيات ኢትዮጵያ በባዓመት 55.5 ቢሊዮን ብር ከምትስን እዮም ገሊጾም 35 ሚታዊ ምክንያት ሞት ህፃናት ሁኒው ድኽዳኸ ኢሎም ስታንተድ ተለና ዓጽሚ ጥራሕ አይኮነን ዝቕንስ ሕዚ ዝንሪ ምንዕቅኖ ዘለና ዓጽሚ እዩ ስከለተን ንብሎ ነገር ኢና ንዕቅን ዘለና ግን ብልክ ሓንጎላ ስታንተድ እዩ ኩሎ ኢንተርናል ኦርጋንስ ናይ ሰውነታውን ስታንተድ እያ ስለዚህ ቀልጢፎም እዮም ዝደኽሙ ቀልጢፎም እዮም ዝሓሙ ቀልጢፎም እዮም ዝኾነ ሽግር ዘጋጥሞ لو حزين زمتزني كله حمامة أو شكور حزيني كايدهون كوينة كابز زماتي دخدخ نغطالت عنا لعل صلوا زلون بتوسخ دما مفرع حبرت سبكي فتر زجبر مخان دما دكتور فوركي زتزاربهم اتستخايد متناتي ابو استاد 11 شيء انا زلوم مرحت صدرا كم زخوانه دما قليصوم أفتي زخف ناي مجمو حسنا زي من الرجال زلوهم جزاوتي 43 كاميتي دخدخة يوم تنقلوا تنبقم moderate food insecurity زنورون 43% مع علاماتيو دخدخة يوم تنقلوا مول food security نازول جزاوتون 4 حدا نفتي أفتي دم 4 مئتاوي استانت اليوم ويم دم دخدخة يوم زي نبينتنا ديتاون يا خانم علمنا خمسنا عطاتون زريون نسيب مسرزي اتستخايد متنعتي اب تግራይ ዝልዓለ መጠን ድኽዳኸ ዘለዎ ዞባ ዶብ ምብራቕ ትግራይ ኮይኑ መጠን ድኽዳኸ ድማ 48 ሚታው ምዃን ተዛሪቦም በብርካይ ድማ ዓበ ሽግር ናይ ድኽዳኸ ዝንሄዋ ሳውዝ ኢስት እያ 48 እንሄዋ ካው ቀፂላ ድማ ደቡብ እያ ካው ቀፂላ ኢስተርን ዞን እያ ስለዚህ ሰለስቲአን እዚአን ሴንትራል ውን ሓዊስካ እየን ብዙሕ ድኽዳኸ ዝንሄዋ كالي تحت خدت ونتريهم مالتيهم هم إذن سلست خباب تاتيا بتقلال تجري لما تلنا كامل ترش هذينها ويتعمل ودع هذينها أب تجري 4 حدا مئتاوي دقنا مالتيو 4 حدا مئتاوي ستانتريوم زي أن هنا ما نما يكونتن أو زي أن هنا بزحات حمسة نكون كوينا ناي عسرانا خبابة مالتي ناي عسران حمشتن ناي عسران شدشتن خبابة دكنا ناي ما نما يكون نقلة زحاوس عيز نقلة ختمة كلن من أولادك هم وانت حاوسهم كل يوم بزي يخول يومنا يوم استانتر كوينهم زنيو ناي كالي قلع يكونن برك هاجر استخايد متنعت كم زحبرو تجري بمتن دخدخة أب كلمة كم تسرعيم دكتور فورك زحبرو المرحب إليز تجبر الزرع يهو 48 نبشو حتى يا تجري للدحري أماننيها رحلة عفار هاو 4 حدا لما عندنا عدم حرام هي خم ده ليه خيط هذا لما عندنا بين شانغول بومزني تافت ناشنال أفريج تافت ما خلاي نايت عدي مالتي نحناس بعصر تخلت خاب نولد كمية تقولش بعصر تخلت قولو نتجارو قولو زجاجة ستانت اليوم يولا مسكالة ولا رتلا ناينا ريزلت جل 4 حدا توزيرو عن شمان تنزلني 4 حدا يناينا كل بوزح فلا لا يلو وين ناين حسب ناتهم سامبل سايز ليش تيس لازقنا وايد confidence interval هلو أيو ناينا بوزح لازقنا تقبليه أو overlap يجور يوم الناس لنا حسب بوزح لو وين ناين حسب جل مستم خالوتا كل لا تنرى يوتلنا جل ناينا لحما أخوي ميرا Director Agency Sussex تجري دكتور مولا تايركا اتوتيت مسألة مقبار أب تجري متأن دخدخنا منكاي بيرحلوات عنا طرح بينو كسرح أي قبعني لهم كافتم ناي محبرسة مردات الترح ولا تسرح احنا بحد سيكتر ناي مدورة يزن بالتات مستعنا أبوز هذي مستعنا لتحاسب المسن ناي تعنا بيرو سرحي لكا كله لملكة أكال ماي ملكة يهم ماي كاب صريتو جميرو كاب تبصحنتو حرشة هي ملكة مهاتم تعنا ناي مجاجبا كنا كاستخلت خوين حرشة كمرت خدن هو ماي كوز خدن هو مست ما يكون خدن نمسك خدن سيزنا حرشة رول جد أبز عبي كالوت يجب إنه أكلاتون كم قد يدك عن السيو كالوت محبراتون ناي محبرة سو ناي من قاح سرحت ناي ملع ناي مهار سرحت كسرح خلوا سوزي أبز ناي سيكترات ناي متسارن بحبر ناي مهادن عبت كبار معناته راديو نمز أمريكا ملقيتات بها مغلم يعني لنا ملقيتاون زي راديو دمز أمريكا يو نابريتهم غمر
عليكم أطلوتي دمتي راديو أمريكا أزيان بحال حسابي نابروديكم كتقالح وجنبركم بني إرتراس دكت شعات بهارات بحساب مرير مسواتي كفلهم دمس وهاجريا أطلهم Hello, Radio رئيسي كبولو برير الله بتعبا سنحا صوفا كاجان مصدر ممسرات بمجمالها تهرنوي حملتات لمسرات أجازان تنبع عينتات حساس غاية المسرات معمدة المرافم تمسكينكم فتو من كشخاص أجازان مالك القواري أسباب 4 عامتات تكتسن تتنعين بعريز غير جلو سياق بليلي غني لك شاو Hello, Radio America, كنوعلكم تغرقكم ماما قايس بدعوة أزيان بلن بقادتنيا عالم تتعاز قرب حدا حونا إيتيبيا ومالت تقراوي أزيان بلن فيه أبونغو تقراينا مونغو إرتران دلو بدعوة أزيان كنصرح حلو لنا نزلن تبقى تحاتي تو قادتنيا عالم تتعاز ما عبدين سمحتنا كنتصر دلو وسي إريترانا بزحات بهرات هاجريا نايتشحات بهراتيا أما وذي كمي هاتريو ونزل الحطو بتعمي يغني لنا على بتاع مني بزح مني خطوة دبات كوينا كنري أذلنا أيضا حولا مليسو تزرد حيب الله يخبر سندي لا قدم الزحيلة الله يخبر النفس لدى الله لا يقل تحساسمها وذيك مزمنات زي كيدة تحساسمها أيو زرد حيوة حيلة بالله يخبر الله وذيك بتعمي حاجة جنيا تحساسمها لدغونه يهد بإرترازي متن مزهد بإرترازي كيدة تحساسمها نوهاب تريتو أزينا إنا نمسكن بز أقات أمي بقدم تمال سولوس زتمحالا لفريتو تات سماعتي قال خفالو نمعك أنا فنوانا زي حلوه بقيقا زسوتو خسل زخوني يغريتان حتت كم أون أسمات كومن كابي كمتدولن بجاهم مدك أسايت تسنقعو أسمات وهاب تريتو زي حازو ريتو تات دحر داقيم كم زي نتاقد ونزخاخركم تهبو ريتو نعاكم زوكلن زمسلككمن ناتي ريتو أبزو قدايزي زي يزبلن حساباتنا حسابات دامبر نولك أسب وي هزب زي زلف كخون ونلعبوكم نزا زي مع الرئيتوتات تحر داقيم كم زي نتاقد ونزخاخركم نسعقستكم عزينا نمسكن تكتاتلو زلهم كاب واشنطن دي سي زفنو راديو دمسي أمريكا يو مو قدر تلفوننا كنحبركم بمسارات تستوها بحضرتها نزهاخرون ما تنقتلوا غلنا غلطة 0 كلتانيو مع زوزينا لومي حمص أبقام الله أبلع الحانتي ناي قبر سناي مكينة استفد سمن كلتا سراحتين تاترديات زقاترون مدقعتي أب إثيوبيا ناي حورات منقستات التحباباري سبع ورديت مستر ستيفن وير أمامو أتريروم أو جزمو توم سدبي حمشت أوار كاب كل البنشانغول قمز وردا ماندورا تمزابيلوم أب كل الأمحارة زوبا ممحدار بهير سب أوي وردا غوانغوا زركو تمزابلتي ناي مقبن مزلالن سجمات أقاتيومنا إلهم أبونغو كللات أمحاران بنشانغول قمزن أركاس سلام سلاز تفتصمنا بكبابيهم كيدو إنا تبالناون تولرتين ايتون كابتات آتقعومنا يولو حبارو مدرخ حزبي مس حزب كللات أوروميان بنشانغول قمزن بكتما جيمبي تخايدونا